سلام، خوش آمدید. از اینکه ویدیو کانال من را برای تماشا انتخاب کردید ممنونم. در ادامه با ما همراه باشید. الله. یالا سلام علیکم. سلام خوبی خوشی سلامتی سلامتی. سلامت زنده بینی خوبی آخه. سلامت حافظ. سلامت زنده بینی چه خبر؟ هیچ کاری شورت نیست. مینه؟ شوهران عربی سریران خوران با اونه لیسایی داری مزه شد لیل جوید همون جمع تی بسید او میتی از چیله درخت؟ ها بیچه و شاخ و مزه جی او بیسر بوتی و داخلی ها تالان جمع و ده داخلی یا بریم یادتش؟ بس بنا که احمد کمی بزنی کته؟ دسته دیور بینی سیدی باته ها؟ بریم سلام کنی؟ آیا ما یارت بود که دسته دعوت من همیدو یا الله. سلام علیکم. یا الله خوبی خوب ازید سلامتی. خواهش ممنون سلامت. چطوری؟ آخا خوبی؟ آخی او خدا انشالله شفاش بده. یا منت سلامتی بده هم بالاخره زو بسه ای زخم خرده تا خدا کمکش کنه. سرگذشتش به تی چشه زلیلا ببینم بدبختی چند وقت الان ایتنینه؟ جمع و ده الان بید سما سه سما ماه خونده یا بید سر همی درخت اومه پایی. سهمی دار ما پایی ندارم بعضیه سما بالای سما بیداد بیداد. زلیلا بیدن تلخا خدا انشالله کمکش کنه. یا سلامتی هم دوی داره 2 تا بچه دارم و خیر سرپرستشه هزینه دویدری وسیله چه چی داشت؟ همه شخشو حکوه داشتین دنشیو؟ خدا در رسان بالاخره از اولش خیلی صدمه کشیده به خدا یه کرایه کردن و بردی 4 میلیون و نظرم 700 سی همی اجاره ایده. برد یارس بشین بخلانه بفرم خیلی نگران بیام سیش. خدا دست شکر. این خلانه هیز داریم نه پیش ریزکی نه قرضی آوردیم چند پیش بوسته نه اوه ایسا جوونه نه هیز داریم جای بوریمش نه خدا بزرگه نگران نباش. ایسا شیعه ماشینه نه بوریمش بخلانه خدا بزرگه. الوی خیلی نگرانم کردی.
یه ماده اینو بستم دست دندکنی دست دندکنی به مقدار پولم بستم خدمت مادر من مهدی من روستاها چپرسکینی ایستن روستاها نشناستن بله در حد توان خم افراد چی بی بزاعت افراد نیازمند کمچش کنم دست دندکنی باید بخشی این هم بوده نونستم چه جریانش ایطوره دست همینطور دندکنی اتفاقی ممنون را بیام گفتم تا سر به خانواده احساس شدم چه گفتم سری تو بزنم دست دندکنی ممنون خوش آمد انشالله که شورت هم خوبی آبوه خیلی خوش. لازم پاله دست دندکنی حالا دوباره هم انشالله سعی کنم سر تو بزنم که مش تو دست کنم دندکنی قربونت خوش اومد اجازه شو دست دندکنی خرابی قضات کنی وظیفه مو بیچالیوی دست وظیفه دندکنی من انشالله دوباره میام که مچشی کنم سرشی Nerede çiğnemazına, yine ordine, yine çilaya götürdüm, yine hına çilaya götürdüm, yine pizza, yine pizza da alayım. خب ایس با دوباره بره دویدور ماشین برید شا Ha, asma şey göreyim hediye. ای بری بیارید Ha, دویدور که با تا چه ایسینه بوه git da şişme basım üstüne. 6 ماه Zerbe mezduyu saçtan çöz. سجده چه زر مزی هم هست Bir pese saçı. Dayı sevmuzdan sıbav dağlı hizne rağmen dastı dendekini heye kime çekini mu? سش باشه ما هم افراد نیازمند و اشار نشینه در تریتوری نه و طرف زیادی ریم شو سرچشی کنی Dastı dendekini. ولی ایشا وادزوتر از همه اینه سعی کنم که مزده سر تو بزنم خود خدای بینی لازم مونه روزگارونه میره میترینه اختا دست دندکنه تولو طرفی هم آخه توی پد توله کو او نین بارو نین ولی بارونی زنه تو رسش تش اون طرفی دسته چو کنیم ها بیا تا برین سیدی ساختمان اونه تو هم کنیم یه بررسی هم بوده انشالله انشالله که بتونم کمشتون دندکنه ایتوالی o yüzden خودی روزوی نه خدا بر خدا خدا بزرگه روزگاری من خدای بینی خدا بزرگ خدا بزرگ آبی اصلا ایتوال تو لازم مونه بینی اصلا ایتوال لازم روزگار اصلا لازم روزگار همین o tüylerini bibini be kadar kıymetli yapıyı dast dendekini Dabarın izini ayara gömeceğiz. او اصفشون یا Ha. Kada ayara gömeceğiz. Dabarın izini tuştuğu rastlarım umiyat tuştuğunu. ها Allah'ım bir rastlara İstanbul güzel başlıyor. İmam şöyle yansın bir biraz böyle giderek acıysan Cem abi mutlu neçesine davet. Mesela kime mümkün. خدا بزرگه دایی خدا بزرگه خدا خدا کمشی Dast dendekini. حالا شماره من اصلا من روستا پرسکنی بوی مهدی ایشناستم خب Korkursam ikilem. ایا وقتی کاری چی داشتی یا بلکه چی من- نیاز داشتی هم بگو Yediden چشم یا sar خدمت bızanı yapıyor. Bakın tu değil. خوش محل دی کار داشتی برو تی Yazar همسایی بگو بزن getirsene olsun. Hava testiyle mende. بتونم در حد توان خون کمچت کنم Dast dendekini. خیلی هم سرمایدار خون نیستم Kime abi her türlü tuvalet خیلی dersi. در حد توان خون کمچی کنم چش خیلی نجرم تا بیام شوره Dast dendekini. Memnunum. ولی بوش بده مزامه نیا بو Ben bir abi dast dendekini. سرت میزنم انشالله Dövmeci tutuyor. Ekmek چش yapıyor. چش Dast. نجرم نبو خدا Kazar ya. بزرگه Ayak kime çekiyor. Dast dendekini. هاشی کنی Devine uzağa. Seçiyor mümkün. Seyvaz mümkün yok. بخشید بازم Beraber. Eliya çünkü. Kaza Aliya öyle.
ممنونم از اینکه تا اینجا همراه با ما بودی. سابسکرایب کنید و منتظر ویدیو بعدی ما باشید.